ہاں بابا، اتھائیں وتاں اݙے تے۔ بس لوڈ کرا کے آیا، 2 منٹ ہن صرف۔ اوئے ٻچہ، کیڑھی جا تے ہیں؟ میں چاچا میانوالی شہر دا۔ پترو، اے کہیں دی کال آئی آ؟ چاچا، اے بابے دی کال آئی۔ تے اے بابا کیا آہدا آیا؟ او چاچا پچھدا آیا کہ کتھے وتاں ہیں؟ تے پترو، اے وتاں ہیں، کیا ݙساس بھئی میں کتھے وتاں؟ چاچا، میں اس کوں ݙسے اݙے تے وتاں لوڈ کرݨ تے اوہا میں کھانا پیاں۔ او بے وقوف آدمی، بے وقوف آدمی، ساری کال میں تیݙی سݨی ہے، ولے دا میں اتے چھاپ کے ݙیہدا کھلوتاں، ݙیکھ چھوہر کے کریندے۔ ولے دا توں فوٹو چھکویندا تے پیو دی کال آئی، پیو پچھے کتھے وتیں تے پیو دے کول لنڈ ماری کھلوتیں جی میں اݙے تے کھلوتاں۔ اے اݙے تیݙے کن جناح بیراج تے پہنچا کھلوتیں، تیݙے میانوالی سٹی تے ساݙے جناح بیراج دا 45 کلومیٹر دا فاصلہ ہے۔ تے پیو کوں جی میں اݙے تے وتاں۔ گھر تاں سدھی ڳالھ ݙس کے نکلے کرو بے غیرتو۔ اتھے جو اللہ نہ کرے کوئی وادھا گھاٹا تھی ونڄے وت۔ ماء پیو تاں تیݙا ایہا سوچیا ہوسی بھئی جی ساݙا چھوہر اݙے تے وتے۔ اے تیݙے کن اݙے۔ فوٹو چھکو، ویڈیو بݨاؤ، بے شک کوئی منع نہیں کریندا۔ ماء پیو کوں سدھی گھر ڳالھ ݙس کے نکلے کرو، پیو تہاکوں منع کریسی۔ سدھی ڳالھ ݙس کے گھروں نکل تاں تیکوں پیو کݙاہیں تئیں منع نہ کریسی۔ لیکن اے چھاپ کے تے لنڈ مار کے جی ݙسی ہور جا تے وینا ہور پاسے، مہربانی کیتی کرو۔ پیو کوں ہݨے کال کر تے اس کوں ݙس میں جناح بیراج تے کھلوتاں، اوندے اڳوں لنڈ نہ مار۔ ماء پیو دے اڳوں لنڈ مارݨ والا بندہ انڄی وی ویسے لنڈ مارݨا گناہ ہے، لیکن والدین دے اڳوں لنڈ مارݨ ٻہوں وݙا گناہ ہے۔ گھروں پتہ نہیں کیا ݙس کے نکلدن تے وینے کیݙے پئے ہوندن۔ جلدی کر اور اس کوں کال کر، اس کوں سدھی ڳالھ ݙس۔ اگر میں جناح بیراج تے کھلوتاں، فوٹو ویڈیو بݨیندا کھلوتاں، اب ادھے گھنٹے، 40 منٹ، 45 منٹ، گھنٹے تک آ وڑساں۔ اتھوں گھنٹے دا فاصلہ ہی ہے واپسی تے۔ اس کوں پیا آہدے جی میں 20 منٹاں تک آنا پیاں۔ اتھوں تیݙے 20 منٹ لڳسن۔